نویان، ہݨ تک تیں وݙے وݙے دشمن ݙٹھے ہوسن، پر میں ارطغرل دشمنیں نال دشمن ہاں اور یاریں دا یار ہاں۔ نویان، میں ارطغرل دشمن نال دشمن تے ہاں، کٻاڑیاں نال کٻاڑیا۔ میݙے ہتھوں لوہا، پیپا، ٹین ڈبے نہیں بچدا۔ ہݨ نویان، توں تے تیݙا عملہ، تساں میݙے ہتھوں نہیں بچ سڳدے۔ ارطغرل، میں آ ونڄاں؟ آ ونڄ۔ سپاہی، درکدا تے ایویں آئیں جیویں ہینا ہیما خانم تے بجلی کھائی پیو۔ چیندے ٻیٹھو، اتھاں گپ تیݙے قبیلے دا کٻاڑا کیتی ویندے۔ گپ؟ گپ دا مطلب کیا؟ اچھا، کوپیک۔ سپاہی، میں اپݨے قبیلے دا سب کولوں وݙا کٻاڑی ہاں۔ اور میݙے قبیلے اچ آ کے کوپیک سارا کٻاڑا میلی ویندے۔ اوندی اے جرات؟ سپاہی، ہݨ ہی ہݨ ونڄ، سارے منحوس سپاہیاں کوں کٹھا کرا اور انہیں کوں آکھ، تہاکوں سردار ارطغرل سݙیندا پئے۔ جلدی ونڄ۔ ٹھیک ہے سائیں، جیویں تہاݙا حکم۔ سردار، سردار ارطغرل، پیش تھی ونڄوں؟ آ ونڄ سپاہی، حاضر تھی ونڄ۔ سپاہی سارے حاضر تھی ڳیو؟ جی ہاں، جی ہاں سردار، جی ہاں۔ سپاہی، تیݙا منہ ایویں ہے جیویں 2 سال پراݨی جلیبی ہووے۔ ہاں سپاہی، توں کتھاں ڳیا ہاویں؟ میں سردار ککڑی دے چنبے ڳولے ودا۔ توں ککڑی دے چنبے ودا ڳولیندیں؟ ٻاہروں کوپیک قبیلے دا کٻاڑا کیتی ویندے۔ سپاہی۔ جی سردار۔ میکوں توں سپاہی نہیں لڳدا، میکوں توں کبوتری باز لڳدیں۔ سردار، تساں حکم کرو۔ نیان کوں سردار میں ایں مچھ نال پکڑی ہوساں۔ او ٻا جیڑھا کپ ودے، کوپیک، اوکوں میں ایں مچھ نال ٻدھی ہوساں۔ سپاہی، میکوں توں ساری لیبر دے وچوں بہادر لڳدا پئیں۔ خیال کریں، جیرھے مچھیں نال توں نویان کوں اور کوپیک کوں ٻدھیسیں، ایہے مچھاں نہ کپوا تے ولیں۔ ہݨ تساں جلدی جلدی ونڄو، ٻاہروں ونڄ تے میں سݨیے کوپیک پتیسا ویچݨ آیا ودے اور او نال چھوہرے وی چئی ودے۔ جلدی جلدی ونڄ کے اوندے کولوں پتیسا کھس گھنو اور چھوہرے چا گھنائے۔ پتیسا تساں آپ کھوائے، چھوہرے میکوں آن ݙیوائے۔ حلیمہ سلطان تے میں کٹھے۔ کٻاڑ تے ٻہوں بہترین ہے۔ اے سارا کٻاڑ میں میل ویساں۔ سعد الدین کوپیک، ساݙے قبیلے دے وچ آ کے تیں کٻاڑا چوݨ دی جرات کیویں کیتی ہے؟ تیکوں پتہ کائنی؟ ساݙے علاقے دے وچ سب کولوں وݙے کٻاڑی ہن کوپیک، ٻیا تے ٻیا ساݙا سردار ارطغرل کٻاڑ ویچݨ دا شوق رکھدے۔ لوہا پیپا اوندی جان ہے جان۔ تہاݙی جرات کیویں تھی امیر بکواس بند کر۔ کوپیک ایں ٹائم ساݙے حوالے آئیں۔ میں ارطغرل کوں نال، تہاکوں نال دفن کر ݙیساں ہیں قبیلے دے وچ، میکوں چھوڑو۔ جلدی جلدی چھوہرے ساݙے حوالے کر ݙے اور پتیسا ساݙے حوالے کر ݙے۔ نہ ہی میں تہاکوں چھوہرے ݙیساں، نہ ہی پتیسا ݙیساں۔ ارطغرل کوں ونڄ تے آکھ ݙیو، میں سارے قبیلے والے، سارے اپݨے تہاݙے قبیلے کوں بکواس بند کر، بکواس بند کر۔ ساݙے قبیلے دے وچ کہیں دی اچی آواز کہیں کوں پسند کائنی۔ سلطان علاؤالدین توں میں خط بھیجینا، تہاکوں میں ختم کر ݙیساں ارطغرل کوں نال، تہاکوں نال، سپاہیو۔ کوپیک، تیݙا نک کیویں ہے جیویں سردار ارطغرل دی تلوار تے ماکھی ٻیٹھی ہووے۔ سبی دے منہ والا، میکوں چھوڑ، میں تیکوں آہدا پئیں، توں ہی چھوڑ اوے جلیبی دے منہ والا۔ سردار، حاضر تھی ونڄوں؟ آ ونڄو سپاہی۔ سپاہی، تہاݙے منہ تے اڄ ٻہوں وݙی رونق ہے۔ میکوں لڳدے جو تساں پتیسا کہیں کنے کھا۔ سردار، اساں تیݙی بکھی عادت ڄاݨدے ہیں۔ سردار، اساں پتیسا چا آئے ہیں، مگر چھوہرے کتا کھا ڳئے۔ اے جیڑھے گندے اور بیکار سپاہی میں ارطغرل کائنی رکھدا۔ اڄ میکوں پتہ لڳے جو میݙے سپاہی ٻہوں وݙے چنڳے ہن، جیندے کولوں چھوہرے کتے کھاسن۔ سپاہی، میݙے واسطے تساں چھوہارے چا تے آئے ہو یا کائنا؟ چھوہارے کتا کھس ڳئے، پتیسا اے گھنو، تہاݙے منہ وچوں لالاں آندیاں پئن۔ سپاہی، میکوں لڳدے تساں پتیسا جھوٹا کائنوے کیتا۔ ارطغرل اپݨی شناخت ڄاݨدا ہے۔ ہݨ سپاہی، جلدی جلدی ونڄ کے حلیمہ سلطان کوں پیغام بھیڄو جو ارطغرل تیݙے واسطے پتیسا کیتی ٻیٹھے۔ سردار، میں حاضر تھی ونڄاں؟ آ ونڄ سپاہی۔ سردار، ٻاہروں کوئی گیدڑی آیا کھڑے۔ میکوں لڳدے جو نویان گیدڑی تے نہیں آیا ودا۔ سپاہی، ونڄ جلدی جلدی نویان کوں اندروں سݙ آ۔ جی حضور۔ آکھ تیکوں سردار سݙیندا پئے۔ سپاہی، اٹھ دیاں بھکاں ماراں تیکوں میں۔ ساݙی اپݨی خفیہ ڳالھ ہے۔ نویان، میݙے قبیلے دے وچ خوش آمدید۔ اور توں میݙے علاقے دے وچ کیویں کیویں چکر لائی ودیں؟ ارطغرل، میں کپیک دی دھاں چا تے آیاں۔ نویان، کیندی دھاں چا تے آ ڳئیں میݙو؟ کپیک میکوں رستے وچ ملے، او روندا ویندا ہا۔ ارطغرل، بمسی تے ترغت کپیک کوں کٹے نے، اوندا کپڑے تے سارے شلوار پاڑ سٹے نے۔ او اوندے کنی پتیسا تے چھوہارے کھس گھدے نے تے ٻیا اوندا کٹ سپیکر وی لاہ گھدے نے۔ میں انہیں کوں نویان اتنا ظلم دا کائنا آکھیا۔ لڳدے بمسی تے ترغت میݙے کولوں زیادہ بکھے ودے ہن۔ اوں غریب دا سپیکر اور کٹ کیوں کھس گھدے نے؟ نویان، میں تیکوں کٹ تے ولا ݙیساں۔ پتیسا میں آپ کھا ڳیاں۔ اور نویان، تیکوں کٹ تے میں ولا ݙیساں، پر سپیکر تیکوں کائنا ݙیساں، کیونکہ میں ارطغرل منصور ملنگ دے گانے سݨ۔